اڳتي نه وڌيو. اکين مان ڳوڙها وهندا رهيا. روئندو رهيو. منهنجا دوست معنيٰ ۽ مقصد تي توهان غور ڪجو ته الله جي قرآن مجيد فرمايو ڇا آهي؟ رب ڪائنات فرمايو وامتازوا اليوم ايها المجرمون ۽ جڏهن محشر جو ميدان ٿيندو منهنجا دوست ان ٽائيم انسان کي جمع ڪيو ويندو، سڏيو ويندو، پڪاريو ويندو، اعلان ڪيو ويندو ته الله جي قرآن فرمايو، رب ڪائنات وامتازوا اليوم ايها المجرمون اي گنهگارو، اي سهاڪارو، اي خطاڪارو، اي دنيا ۾ اندر پرائو مال کائيندڙ، ايذاء ڏيندڙ، تڪليفون ڏيندڙ، علحده ٿيو يا الله ڪنهن کان علحده ٿيو؟ رب ڪائنات فرمايو، انهن کان علحده ٿيو جيڪي نيڪ ۽ صالح مجرم توهان هڪ پاسي ٿي بيهي رهو. جڏهن انهي صحابي رسول. رضي الله تعالٰي عنه آيت ڪريمه منهنجا دوستو ٻڌي سڄي رات روئندو به رهيو سڄي رات هڪڙي آيت ڪريمه کي پڙهيائين اڳتي وڌي نه سگهيا او منهنجا دوستو سهڻو حضور سهڻو محبوب صلي الله عليه واٰله وسلم محبوب جو به قرآن ٻڌو منهنجا دوستو مون عرض ڪيو نه حضور عليه الصلوة والسلام جو به قرآن ٻڌو اسان به پڙهندا آهيون اسان جي منهنجا دوست چوندا ٿي بس اهو ئي روز الحمد ساڳو آهي روز سورتون ساڳيون پر منهنجا دوست ائين ناهي دنيا جا هر ڪتاب پڙهو. او منهنجا دوستو توهان انهن وڏن وڏن پروفيسرن کي ڏٺو هوندو انهن جي مٿان ڪتابن جي مٿان ان جو عبور هوندو او منهنجا دوستو اهو اخبار سڄو ڏينهن توهان پڙهو منهنجا دوستو هڪ ٻه دفعا پڙهندا توهان کي ٽئين دفعي اها اخبار مزو نه ڏيندي. اهو رسالو مزو نه ڏيندو، اهو ڪتاب مزو نه ڏيندو، پر الله جو قرآن منهنجا دوست اهو قرآن آ، اهو قرآن آ منهنجا دوستو سڄي زندگي توهان هر رڪعت ۾ الحمد سورة الفاتحه پڙهندو ائين نه؟ هر رڪعت ۾ الحمد سورة الفاتحه سڄو ڏينهن پڙهندو او منهنجا دوست ساڳو ئي قرآن آ. ڇو ٿا پڙهون منهنجا دوستو يعني ڪه انهي قرآن ۾ اندر اهو مزو آ، اها چاشني آ، اهو سڪون آ، اهو منهنجا دوستو ميٺاج آ، الله جي رحمت رکيل آ، اهو ئي الحمد، اهو ئي سورتون، اهي ئي رڪعتون روز به اسان جون پيا پڙهنداسين. سو محبوب صلي الله عليه واٰله وسلم جي جي صدقي الله ڪل ڪائنات کي بنايو ٺاهيو. منهنجا دوستو مسجد شريف ۾ جمع ٿيا آهيون ان محبوب جي صدقي ۾ نه. جڏهن حضور قرآن پڙهندا ها، آقا قرآن پڙهندا ها، سهڻي محبوب صلّي اللّٰه عليه واٰله وسلّم جڏهن سورة المائده سڳوري جون آيت ڪريمه جون آخري آيتون تلاوت فرمايون، منهنجي مصطفيٰ صلّي اللّٰه عليه واٰله وسلّم جڏهن چوندا ان تعذبهم فانهم عبادک وان تغفر لهم فانک انت العزيز الحڪيم. جڏهن محبوب ايسين تائين پهتا حضور عليه الصلوة والسلام سڄي رات ان آيت ڪريمه کي پڙهيا. سڄي رات منهنجا دوست تا تو فجر جي اذان آئي محبوب ڪريم صلي الله عليه واٰله وسلم سڄي رات هڪ آيت ڪريمه کي پڙهيائون. او منهنجا دوست معنيٰ مقصد تي غور ڪجو ان تعذبهم فانهم عبادک. يا الله! انهن پنهنجن بندن جي مٿان عذاب ڏيندين، وان تغفر لهم ۽ جي بخشين ته منهنجا الله معاف ڪرين ته تو کان وڌيڪ ڪو معاف ڪرڻ وارو ته آهي ئي ڪونه. منهنجي محبوب عليه الصلوة والسلام سڄي رات انهي آيت ڪريمه کي پڙهيو. هڪ ڀيري ته بسم الله الرحمٰن الرحيم کي سڄي رات يا حضور عليه الصلوة والسلام رڳو بسم الله پڙهي. پر منهنجا دوستو مون عرض ڪيو نه اسان کي ته روز الحمد پڙهون روز قرآن ٿا پڙهون ڪڏهن منهنجا دوست قرآن مجيد کي اسان پڙهندي اسان جي اکين مان ڳوڙها آيا آهن او منهنجا دوست اهو مصطفيٰ صلي الله عليه واٰله وسلم روئي رهيا ها جنهن جي صدقي ۾ منهنجا دوست ڪل ڪائنات کي الله رزق نصيب ڪري ٿو روزگار ڏي ٿو روزي ڏي ٿو جنهن جي صدقي ۾ الله محبوب عليه الصلوة والسلام جي صدقي ۾ الله ڪل ڪائنات جي پنهنجي محبوب جي امت کي الله بخشش معاف فرمائيندو جنهن جي محبوب عليه الصلوة والسلام انهن پنهنجن امتن کي حوض ڪوثر پياريندا اهو حضور. حضور صلّي الله محبوب عليه الصلوة والسلام سڄي رات هن آيت ڪريمه کي پڙهندا رهيا. وري الله جي قرآن مجيد ۾ ربّ ڪائنات فرمايو، والعصر، محبوب زماني جو قسم آ، ان الانسان لفي خسر، بيشڪ انسان زيان ۾ آ، نقصان ۾ آ، گهاٽي ۾ آ، خساري ۾ اندر آهي. الا الذين آمنوا وعملوا الصالحات مگر سواء انهن کان جن نيڪ عمل ڪيا، صالح عمل ڪيا. ته منهنجا دوست واقعي اسان انسان گهاٽي ۾ هون، نقصان ۾ هون، خساري ۾ هون. درود پڙهو منهنجي مصطفيٰ صلّي الله عليه وسلّم جي بارگاھ رسالت ۾ وڃي ڪري صلّي سڀئي پڙهن صلّي الله عليک يا رسول الله وسلّم عليک يا حبيب الله. منهنجا دوست ڪيئن اسان خساري ۾ هون. حضرت عيسيٰ عليٰ نبينا عليه الصلوة والسلام جي زماني ۾ منهنجا دوستو وقت ۾ جڏهن منهنجا دوست حضرت عيسيٰ عليٰ نبينا عليه الصلوة والسلام سفر ڪيو ته هڪ انسان ڏوري سان ڪريو ان جو حواري پر منهنجا دوستو پوء ائين سمجهو جي قرآن مجيد الله تبارڪ و تعالي فرمائي قرآن مجيد ۾ الله تبارڪ و تعالي فرمائي ان الانسان لفي خسر بيشڪ انسان گهاٽي ۾ آ خساري ۾ آ نقصان ۾ آ. حضرت عيسيٰ عليٰ نبينا عليه الصلوة والسلام جو سفر ٿيو. حضرت عيسيٰ عليٰ نبينا عليه السلام کي عرض ڪئي يا روح الله عليه السلام حضرت حضرت منهنجا دوستو هن باران ۾ جنگلات ۾ ڪو جانور به مئل نظر ايندا آهن، انهن جا هڏا به نظر ايندا آهن ته جنگل منهنجا دوستو انهن جانورن جو رهائش وارو علائقو اسان ته هي جنگلات ڪونهي ڪو ته پراڻي زماني ۾ هي منهنجا دوستو جيڪو ٻيلا هوندا هئا انهن ۾ هر قسم جو جانور رهندو هو. هاڻي ٻيلا ويا، جانور ويا ته ماڻهو به ويا هليا منهنجا دوستو. حضرت عيسيٰ عليٰ نبينا عليه السلام جڏهن گذر ڪيو، امام غزالي رحمة الله تعالٰي عليه منهنجا دوستو واقعي کي نقل فرمايو آ، عيسيٰ عليٰ نبينا عليه الصلوة والسلام سان اهو شخص گذر ڪيو، گڏ هليو، سفر ڪيو ته حضرت عيسيٰ عليٰ نبينا عليه السلام کي عرض ڪيائين، يا روح الله! هي جيڪا هڏا موجود انهن کي دم ڪر يعني اسم آدم پڙھ. الله انهن کي زنده ڪري. مان ڏسان ته اهو جانور ڪهڙو هو، ڪيئن هلندو هو، ڪيئن گهمندو هو، يا ائين سمجهو مان اوهان جا معجزات ڏسان، الله جي قدرت کي ڏسان ته اهو زنده ٿيندو ڪيئن هي. منهنجا دوست سچ ٻڌايو، زنده ڪير ڪندو آ؟ ماريندو ڪير آ؟ رب جي ذات زنده به اهو ڪندو، ماريندو به حي به اهو آ، قيوم به اهو آ نه منهنجا دوستو. انسان ته ڪونه ٿو ڪري سگهن پر الله پنهنجن نبين کي مقام ڏنو آ، شان ڏنو آ، رب العالمين معجزات عطا فرمايا آهن. او منهنجا دوستو حضرت عيسيٰ عليه نبينا عليه السلام پکي ٺاهيندو هو مٽي مان، ڪهيئة الطير فانفخ فيه فيڪون طيرا باذن الله، سورة آل عمران منهنجا دوستو ڇا ڪندو هو پکي ٺاهي مٽي جا ڦوڪ لڳائيندو هو فانفخ فيه اهي پکي اڏامڻ شروع ڪندا ها. اهي معجزات حضرت عيسيٰ عليه نبينا عليه السلام کي. حضرت عيسيٰ عليه نبينا عليه السلام عرض ڪيو يا رب العالمين مالڪ مولا هي ڪهڙو انسان خساري وارو مون سان گڏايو اٿئي. يا الله ڪهڙو بيوقوف انسان مون سان ڳالهايو اٿئي، مان کي چئي رهيو آهي ته انهي کي زنده ڪر، بعض چون زنده الله جي ذات ڪندو آهي، پر الله پنهنجن نبين کي معجزات عطا فرمايا آهن. پوء موبائل تي ويهڻ وارو هڪڙو مولانا ٿو اچي جيڪو مري ويو ڇوٽو، ڪڏهن به زندگي ۾ وري اٿي نٿو سگهي، منهنجا دوست نه اٿيو ته پوء هي انسان ڪٿان منهنجا دوست هي جيڪو جانور زنده ڪيئن ٿيندو؟ حضرت عيسيٰ عليه نبينا عليه الصلوة والسلام ڪيئن ڦوڪ لڳائيندا ها؟ قبر واري جي مٿان بيهي ڪري چوندا ها قم باذن الله ته اهو مردو منهنجا دوست قبر مان اٿي بيهندو هو. هي الله تبارڪ وتعاليٰ پنهنجن نبين کي شان ڏنو آهي، مقام ڏنو آهي. نيٺ منهنجا دوست انهي حواري انهي شخص سان جيڪو خساري ۾ هو، ڏاڍو منهنجا دوست حضرت عيسيٰ عليه نبينا عليه السلام کي تنگ ڪيو، پريشان ڪيو، بار بار ورجايو. حضرت. عيسيٰ عليٰ نبينا عليه السلام کي رب ڪائنات فرمايو عيسيٰ عليٰ نبينا عليه الصلوة والسلام اوهان بخل نه ڪيو، اهو پنهنجو معجزات انهن کي ڏيکاريو. نيٺ حضرت عيسيٰ عليٰ نبينا عليه الصلوة والسلام انهي شخص جي اصرار تي انهي جانور جي مٿان اسم اعظم ڏني ته ان ضد ڪيو ته مون کي اسم اعظم سکار. اسم اعظم سمجهو ٿا نه؟ ڪيئي منهنجا دوست بزرگان دين کان اسم اعظم ۾ نٿا ٿين. الله تبارڪ و تعاليٰ جو اسم ورجائبو آ، پڪو ڪبو آ، ورد ڪبو آ ته اهي ٻانهي کي اسم اعظم ملندو آ ته ان جا ڪمالات ڏسڻ وٽان هوندا آهن. پر منهنجا دوست منهنجو موضوع مقصد اهو ناهي. حضرت عيسيٰ عليه نبينا عليه الصلوة والسلام انهي جانور جي مٿان ڦوڪ لڳائي، دم ڪيو يا سمجهو اسم آدم پڙهيو، پڙهي ڪري قل باذن الله چيو پوء هڏن ۾ ساهه پيو، طاقت آئي. منهنجا دوست مون عرض ڪيو نه سال گذري ويا هوندا جانور کي. ڪاڏي منهنجا دوست انهن جا بچ ويا هوندا، ڪاڏي انهن جي کل وئي هوندي، ڪاڏي انهن جو گوشت ويو هوندو، ڪاڏي انهن جو رت ويو هوندو، ڪهڙو جانور کائي ويو هوندو، ڪو پکي کائي ويو هوندو، ڪو منهنجا دوست جانور کائي ويو هوندو، پر الله هر شيء جي مٿان قدرت رکندڙ آ. بس عيسيٰ عليٰ نبينا عليه السلام قل باذن الله چيو، الله جي حڪم سان اٿ ته جانور اٿي بيهي رهيو. ڪهڙو جانور هو منهنجا دوستو؟ جانور منهنجا دوستو هڪ شينهن هو، پر رنگ جو ايڏو ڪارو هو، ايڏو ڪارو هو منهنجا دوستو جو منهنجا رات جو بيهي ته توهان کي نظر ئي نه اچي. ان جون اکيون ايڏيون خوفناڪ هيون، وار ايڏا وڏا ها، مٿو ان جو ايڏو وڏو هو، جسم ۽ طاقت ۾ ايڏو وڏو هو، جڏهن اهو اٿي بيهي رهيو. اٿڻ شرط ئي منهنجا دوستو ان عيسيٰ عليٰ نبينا عليه الصلوة والسلام جي حوالي جي جي لاء الله تبارڪ وتعاليٰ يا انسان نا فرماء ان الانسان لفي خسر بيشڪ انسان زيان ۾ يا گهاٽي ۾ يا خساري ۾ آ. اهو جڏهن شينهن اٿيو ته پنهنجو اهو زوردار چنبو انهي ماڻهو کي جو لڳايائين لڳائڻ شرط منهنجا دوستو هي مٿو ٻه اڌ ٿي پيو، ميڄالو وري ٻاهر ڪريو، جيئن اخروٽ زمين تي اسان ڦٽي ڪندا آهيون، انهي جا ڇلڪا منهنجا دوستو ٽٽي پوندا آهن، اهو جيڪو مغز هوندو آهي اسان کائيندا آهيون، ايئن انسان جو مغز ۾ چٻ چنبو جو لڳائين مٿي ۾ ته اهو منهنجا دوستو ميڄالو ٻاهر ڪريو، مٿو ٽڪرا ٽڪرا ٿي پيو. حضرت عيسيٰ عليه نبينا عليه السلام انهي شينهن کي چيو، تو انسان کي ايڏي تڪڙ سان ڇو ماريو؟ ڇو ايڏي تڪڙ ڪيئي؟ چوڻ لڳو، عيسيٰ يا روح الله عليه السلام مان پنهنجي روزي، پنهنجو رزق کائي چڪو هوم، طبعي موت مري چڪو هوم، توهان کي هن تڪيو الله ڪريم مون ۾ ساهه وڌو، رب ڪائنات وري مون کي زنده ڪيو. مان ان جي ڪري انهي کي چنبو لڳايو. حضرت عيسيٰ عليه نبينا عليه السلام وري انهي شينهن کان پڇا ڪيو، تو انهي جو رت ڇو نه پيتو؟ منهنجا دوستو رت نه انسان ۾ جسم ٿيندو آ، گوشت به ٿيندو آ، تو انهي جو ڇو نه کاڌو؟ چوڻ لڳو، وري چوڻ لڳو ته مان پنهنجو طبعي موت مري چڪو هوم، پنهنجو رزق روزي کائي چڪو هوم، پر توهان کي انهي پريشان ڪيو، انهي جي وجهه جي ڪري مان انهي کي چنبو لڳايو. سو منهنجا دوست الله تبارڪ و تعالي تڏهن فرمائي ان الانسان لفي خسر بيشڪ انسان گهاٽي ۾ آ، نقصان ۾ آ، خساري ۾ آ، زيان ۾. دعا الله تبارڪ و تعالي اسان کي نيڪ عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي واخر دعوانا ان الحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاه والسلام علي سيد الانبياء والمرسلين محمد.